اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. صدر آصف علي زرداري چيو آهي ته پاڪستان جو آئين مذهبي آزادي ۽ بنيادي حقن جي مڪمل ضمانت ڏئي ٿو. صدر عالمي رواداري جي ڏينهن تي قوم کي اتحاد ۽ هم آهنگي جو پيغام ڏنو. مسلمان شهرين جي حقن جو تحفظ اسان جي ترجيح آهي. نوجوان تعصب ۽ نفرت جي خلاف بيهن. پيار، رواداري ۽ اتحاد جو پيغام پکيڙين. اردن جي بادشاهه شاهه عبدالله جي وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل عاصم منير سان ملاقات، ملاقات ۾ غزه جي صورتحال، خطي ۾ امن امان ۽ سلامتي سميت مختلف معاملن تي ڳالهيون، پاڪستان ۽ اردن وچ ۾ مختلف شعبن ۾ سهڪار لاء مفاهمتي يادداشتن تي پڻ صحيحون ڪيون ويون. گهرو وزير محسن نقوي چيو آهي ته غير قانوني اميگريشن برداشت نه ڪئي ويندي، ڪنهن کي به دستاويزن کانسواء سفر ڪرڻ جي اجازت نه ڏني وڃي. گهرو وزير لاهور ايئرپورٽ جو اوچتو دورو ڪري اميگريشن ڪائونٽرن اڳيان رش تي ناراضگي جو اظهار ڪيو ۽ عمل کي تيز ڪرڻ جا حڪم جاري ڪيا. وفاقي وزير دفاع خواجه آصف چيو آهي ته عمران خان جي دور ۾ ملڪ سان هڪ سنگين مذاق ڪيو ويو، باني پي ٽي آء پنهنجي دور ۾ بشريٰ بي بي ۽ ان سان لاڳاپيل قوتن جي هٿن ۾ کيڏيو. وفاقي وزير دفاع خواجه آصف هڪ خانگي ٽي وي کي انٽرويو ڏيندي چيو ته طاقت حاصل ڪرڻ لاء عورت کي استعمال ڪيو ويو، باني پي ٽي آء جي دور ۾ هڪ منصوبي تحت وڏي پيماني تي مالي ڪرپشن ٿي. ڊيزل اڄ کان ڇهه روپيا في ليٽر مهانگو، پيٽرول جو اگهه برقرار، حڪومت ايندڙ 15 ڏينهن لاء پيٽروليم شين جي اگهن جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو، اگهن ۾ واڌ بعد ڊيزل جو في ليٽر اگهه 284 روپيا 44 پئسا ٿي ويو، پيٽرول جي في ليٽر قيمت 265 روپيا 45 پئسا في ليٽر برقرار رهندي. پاڪستان ۽ افغانستان ۾ ڇڪتاڻ، روس پاران ٽياڪڙي جي آڇ، ان کان اڳ ايران به ثالثي جي آڇ ڪري چڪو، روسي پرڏيهي وزارت جي ترجمان ماريا زخارووا پريس بريفنگ دوران چيو ته خطي ۾ استحڪام روس ۽ عالمي برادري جي ترجيح آهي، پاڪستان ۽ افغانستان هم ڀائيوار آهن، خواهش آهي ته ڳالهين وسيلي معاملا حل ڪن ته بهتر ٿيندو. پنجاب ۾ ڪريشنگ شروع نه ڪندڙ شوگر ملن خلاف سخت ڪارروائي جو فيصلو، ڪين ڪمشنر پنجاب جو چوڻ آهي ته ڪريشنگ شروع نه ڪرڻ تي 10 لک رپيا روزاني ڏنڊ لڳايو ويندو. پنجاب جي 27 شوگر ملن ڪمند جي پيڙهائي شروع ڪري ڇڏي آهي. 14 شگر ملن کي اڄ کان چيڪ ڪري ڪارروائي ڪئي ويندي، آبادگارن کي ڪمند جي اگهه جي بروقت ادائيگي کي به يقيني بڻائينداسين. وفاقي وزير مصدق ملڪ چيو آهي ته گليشيئرز اڳ کان وڌيڪ تيزي سان ڳري رهيا آهن، گرمي پد ۾ 4% واڌ 85% گليشيئرز کي تباهه ڪري سگهي ٿو، ڪوپ 30 ڪانفرنس کي خطاب ڪندي مصدق ملڪ وڌيڪ چيو آهي ته هندو ڪش، قراقرم ۽ هماليه جا گليشيئرز دنيا جون اڇيون ڇتيون آهن. 13,000 گليشيئرز سنڌو درياء جي نظام جو بنيادي ذريعو آهن، متاثر ملڪن جي تحفظ لاء عالمي برادري کي اڳتي اچڻ گهرجي. آزاد ڪشمير جو تعليم وارو وزير پاڪستان پيپلز پارٽي ۾ شامل، سينيئر پارليامينٽيرين ۽ تعليم واري وزير ديوان علي چغتائي اسلام آباد ۾ زرداري هائوس ۾ فريال ٽالپر جي موجودگي ۾ پي پي جو پيارو ٿي ويو. ٽنڊو مستي ۾ شادي لارج ۾ حادثا، نينگر سميت ٻه ڄڻا فوت، ٽنڊو مستي قومي شاهراهه تي مسافر ڪوچ جي ٽڪر ۾ روڊ پار ڪندڙ ارباب ولد تڳيل چانڊيو فوت، شادي لارج باء پاس روڊ تي مسافر وين جو موٽر سائيڪل کي ٽڪر، امولک ڀيل فوت ٿي ويو. حيدرآباد ۾ سنڌياڻي تحريڪ ۽ عوامي تحريڪ پاران سنڌ جو وجود ۽ وسيلا بچايو مارچ، سنڌياڻي تحريڪ ۽ عوامي تحريڪ جا مختلف شهرن مان آيل قافلا مارچ ۾ شامل، مارچ ۾ عورتن جو وڏو انگ شامل، اڳواڻن چيو آهي ته ستاويهين ترميم خلاف اڄ هزارين سنڌياڻيون مارچ ۾ شريڪ آهن، ڪارپوريٽ فارمنگ ذريعي سنڌ جي زمينن تي قبضا ٿي رهيا آهن، ايس I F C ارڙهين آئيني ترميم جو قتل آهي، ايس I F C ذريعي زمينن ۽ وسيلن جي ڦرلٽ ٿي رهي آهي، جنهن ڪري سنڌ جو وجود خطري هيٺ آهي.